ڪمال کان نه، تو منهنجي اندر جي شيطان کي جڳايو آهي. تنهنجو موت منهنجي هٿاران ٿيندو. سجاول کي ملڪيت گهرجي، رشتا نه. سجاول خان، ادا وڏي جي ڪري خاموش آهيان، نه ته تو جهڙي جانور کي ڪڏهوڪو دفن ڪري ڇڏيان ها. اڙي پئسو دولت مون کي ڪجهه به نه کپي، مون کي کپن ته صرف منهنجا دوست. ٽلڪ مير، توکي جيڪڏهن ڪجهه ٿي وڃي ها ته پوء منهنجو ڇا ٿئي ها؟ مون کي عادل جي زال فون تي سڀ ڪجهه ٻڌائي ڇڏيو آ. مٺڙي امان، ناهيان مان شاهين جو قاتل، مون کي تنهنجو قسم آهي. عادل مون کي شاهين جو قاتل ٿو سمجهي. پٽ، مون کي پنهنجي پرورش تي پورو يقين آهي. تون هن جو قتل ڪيئن ٿو ڪري سگهين؟ اهو به ان جو، جنهن سان تون بيحد پيار ڪندو هئين. امان، مون کي ناهي خبر ته شاهين جو قاتل ڪير آهي. زندگي ته منهنجي تباهه ٿي وئي. جيڪو به شاهين جو قاتل آهي نه، رب پاڪ ان کي پاڻ سزا ڏيندو. ۽ ٻي ڳالهه اها ته عادل کان جيڪا به غلطي ٿي آهي، تون ان کي معاف ڪري ڇڏ. پٽ منهنجي هڪڙي ڳالهه ياد رکجانء ته عادل شاهين جو ڀاء ۽ سيما جو مڙس آهي، جنهن کي تون پنهنجي دل سان ڀيڻ چوندو آهين. اڄ دل خوش ڪري ڇڏيئي جو اڪبر ۽ صنم مري ويا. اوتارا سائين، جيڪو توهان حڪم ڪيو اهو پورو ڪيو. هاڻي پئسن جي پارت اٿئي. توکي 10 لک ڇا پر 20 لک ڏيندس. ڀاء لکمير، مان پاڻ توڏانهن پئي اچان. ادا، عادل کان غلطي ٿي آهي ۽ ان غلطي جي هيء ڀيڻ توکان هٿ ٻڌي معافي ٿي وٺي. عادل جي گناهن جي اسان کي معاف ڪر ادا. ڀيڻ سيما، تون منهنجي ڀيڻ آهين ۽ ڀيڻ کي معافي وٺڻ جو ناهي. مان عادل کي معاف ڪري ڇڏيو آهي، منهنجي ڀيڻ، مان ان کي معاف ڪري ڇڏيو آهي. عادل غلطي ۾ اچي تنهنجي مٿان وار ڪيو آهي ۽ هو پاڻ به شرمينده آهي. ائين نه ٿئي ڀاء ته هن ڀيڻ کي تون ڪوڙي تسلي ڏي وري پويان وڃي عادل تي وار ڪرين. اسين غريب مسڪين توهان جا هاري آهيون ادا، اسان کي معاف ڪيو. ڀيڻ توهان اسان جا هاري نه پر پنهنجا آهيو، تون منهنجي ڀيڻ آهين. ۽ هي ڀاء جو واعدو آهي توسان ته عادل کي ڪجهه به نه ڪندس. اڄ تو مون تي وڏو احسان ڪيو آهي، وڏو احسان ڪيو آهي. تو منهنجي عادل کي معاف ڪري. ڀيڻ، اڄ هي ڀاء توسان واعدو ٿو ڪري. عادل چاهي ڪهڙي به غلطي ڪئي هجي. مان تو ڀيڻ خاطر هن کي معاف ٿو ڪيان ۽ عادل تي ڪڏهن به ڪو ڪوسو واء نه ايندو. اهو هن ڀاء جو توسان واعدو آهي. عادل! شيرو تون هتي؟ عادل! تو ڇا سمجهيو ته مان توکي زنده ڇڏيندس؟ تنهنجي ڪري مون جيل ڪٽيو آ ۽ جيل ۾ هر هڪ سور منهنجي اکين جي اڳيان بيٺو آ. شيرو تون منهنجي اڳيان ڏوهه ڪيو ۽ عادل جو ضمير ايترو ڪمزور ناهي جو تنهنجي هٿيار کان ڊڄي. توکي ته خبر آهي ته عادل نالي جو مطلب آهي حق ۽ سچ. مون حق ۽ سچ جي گواهي ڏئي پنهنجو فرض پورو ڪيو. اڄ ان فرض جي سزا توکي موت ڏيندس. ان کان اڳ توکي هڪ سچائي ٻڌايان. جيئن ئي مان جيل کان ٻاهر نڪتس، توکي مارڻ جي لاء آيس ۽ تنهنجي تنهنجي ڀيڻ مون کي ڏسي وتو. مجبورن ان کي مارڻو پيو. شيرو! هاڻ دنيا جي ڪا به طاقت توکي نٿي بچائي سگهي. اڙي تنهنجي ڏوهه جي سزا مون اڄ هڪ بيگناهه کي ڏني آ. ان ڪمال خان جي پٽ کي، جنهن جا هن عادل تي ڇا پر سڄي ڳوٺ وارن جي مٿون احسان آهن. اڄ مون ان معصوم کي مارڻ پئي چاهيو تنهنجي گناهه جي ڪري. رب پاڪ جو شڪر آهي جو ان معصوم جي حياتي بچي وئي، نه ته مان ڪمال خان جي اڳيان ۽ جلال خان جي اڳيان ڪهڙو ڪنڌ کڻان؟ ته پوء مرڻ جي لاء تيار ٿي، ڇو ته شيرو جيڪڏهن رنگ ۾ اچي ته رنگي ڇڏي، پر جيڪڏهن ڍنگ ۾ اچي ته ٽنگي ڇڏي. ڀيرو جيڪڏهن رنگ ۾ اچي ته رنگي ڇڏي، پر جيڪڏهن ڍنگ ۾ اچي ته ٽنگي ڇڏي. بادل، تون ٺيڪ ته آهين؟ مان ٺيڪ آهيان. مون کي معاف ڪجانء. مون توکي ڏوهي سمجهيو. پر منهنجي ڀيڻ جو قاتل ڪو ٻيو آهي ۽ قاتل مون توکي سمجهيو. مون کي معاف ڪجانء. ها بادل، ڏوهي مان توکي به سمجهان پيو. ڇو جو جنهن وقت مان شاهين سان ملڻ آيس، ان وقت منهنجي پيرن هيٺان زمين نڪري وئي. ڇو جو اتي مان شاهين جو لاش ڏٺو ۽ مان اهو پيو سمجهان ته شاهين جي تون زبردستي شادي ٿو ڪرائڻ چاهين، ان جي لاء شاهين خودڪشي ڪئي آهي. ڀاء ان لاء مان توکي شاهين جو قاتل پيو سمجهان ۽ توکي مارڻ پيو چاهيان. ڀاء مون کي معاف ڪجانء. لکمير، يار مون کي معاف ڪجانء. مون توکي پنهنجي ڀيڻ جو قاتل سمجهيو، تڏهن مون تنهنجي مٿان وار ڪيو. اصل ۾ قاتل شيرو هيو ۽ شيروء کي زنده مان ڪڏهن به نه ڇڏيندس. هن کي معاف ڪڏهن به نه ڪندس. تڏهن ته سياڻن چيو آهي. ته جيسيتائين اصل حقيقت جي خبر نه پوي، ڪجهه به نه ڪجي. پٽ لکمير، ڇا ڳالهه آهي؟ ۽ مون کي به جلدي گهرايو اٿئي، تون روئين ٿو؟ ها؟ چاچا سائين، چهري کان تاڙي تون فون آئي آ ته. ته ڀيڻ صنم ۽ اڪبر جا لاش مليا. نه لکمير نه، چئو ته اهو سڀ ڪوڙ آهي، ڪوڙ آهي. چاچا سائين اهو سچ آهي. يا الله هي ڇا ٿي ويو؟ مون کي ڌيء جي سڪ به لاهڻ نه ڏنئي. چاچا سائين توهان صبر ڪيو، صبر ڪرڻ سان گڏ الله پاڪ هوندو آهي، توهان صبر ڪيو. پٽ لکمير، جيڪو قدرت واري کي منظور هو، اهو ته ٿي ويو، پر ادا وڏي سان ۽ ڀاڄئي سان ڳالهه اها نه ڪجانء، ڇو ته هنن ان کي پنهنجو ٻچو سمجهي پاليو هيو. جي چاچا سائين، اهو راز مان پنهنجي دل ۾ رکندس، مان ڪنهن کي نه ٻڌائيندس. عادل، هڪ خوشخبريء جي ڳالهه آهي. سيما، دير نه ڪر، جلدي ٻڌاء. هن اسان جي گهر ۾ هڪڙو ننڍڙو مهمان اچڻ وارو آهي. مان تنهنجي ڳالهه ڪونه سمجهيس. عادل، تون پيء ۽ مان ماء ٿيڻ واري آهيان. سيما، تون سچ ٿي چئين؟ جي عادل، اهو ئي سچ آهي. رب پاڪ جو شڪر آهي جو منهنجي دعا قبول ٿي. تون هاڻي هتي ويهه ته مان شهر مان مٺائي وٺي اچان. سڀاڻي مٺائي ورهائينداسين. شيرو، تون هتي؟ انسپيڪٽر عامر، تو ڇا سمجهيو ته تون شيروء کي جيل موڪلي ۽ زنده رهندين؟ تون شايد اهو نه پيو ڄاڻين ته شيرو جيڪڏهن رنگ ۾ اچي ته رنگي ڇڏي ۽ جيڪڏهن ڍنگ ۾ اچي ته ٽنگي ڇڏي. شيرو، زندگي ۽ موت الله پاڪ جي هٿ ۾ آهي. شيطان جي نه، تون هڪ ڏوهاري آهين ۽ منهنجو فرض تو جهڙي ڏوهاريء کي گرفتار ڪرڻ جو حڪم ٿو ڏئي. اڄ حڪم تو جي قانون جو نه پر شيروء جي عدالت لڳندي ۽ منهنجي عدالت تنهنجي لاء سزاء موت تجويز ڪيو آ، موت! شيرو، اهي تنهنجا خواب ڪڏهن به پورا ڪونه ٿيندا ۽ جنهن سجاول توکي آزاد ڪرايو آهي، اهو به جلد قانون جي حوالي هوندو. تنهنجو قانون وڏيرن ۽ جاگيردارن اڳيان ڪمزور آهي، ڪمزور! قانون ڪنهن وڏيري يا جاگيردار جو غلام ناهي. تون معمولي پوليس وارو آهين، ڪو سردار ناهين. لڳي ٿو ته توهان منهنجي خاندان مان واقف ناهيو ۽ نه ئي مون مان. اڙي تون معمولي پوليس وارو ٿي ڪري ڳالهيون اڙي نوابن واريون ٿو ڪرين. سردار، هي ائين ٿو لڳي ڄڻ بادشاهه جو پٽ هجي. اڙي توهان کي ڪهڙي خبر ته هي ڪهڙي هستي مان آهي. عالم خان جو اڪيلو وارث آهي. اڙي توهان جهڙا ظالم تي مٿئون هٿيار سڌو ڪيو آهي. شيرو! شيرو ڪجهه خدا جو خوف ڪر. اڙي تو زندگي ڀر وڏا ظلم ڪيا آهن. ايڏو ئي مارڻ جو شوق اٿئي ته لکمير کي مار. ڪهڙي به خاندان جو هجي پر هي مرندو. نه ادا نه. لڳي ٿو ته تنهنجي اندر ۾ احساس ڀرجي آيو آهي. ان جي لاء پهريان توکي مرڻو پوندو، توکي! شيرو، سڄي زندگي اسان ڏوهه ڪيا آهن. هي پاڪ ذات مون آهي. ادا، ڪجهه الله جو خوف ڪر. الله ڏي به هلڻو اٿئي. ته پوء مر. توکي جيئڻ جو ڪو به حق ناهي. اڄ تنهنجي زندگي جو آخري ڏينهن آهي. تنهنجي ايڏي وڏي جرئت جو ادا ڪمال خان کي تو فون تي ڌمڪيون ڏين. لڳي ٿو ته ڪمال کان اڳ ۾ تون مرندين. تون. ڇو ته شيرو جيڪڏهن رنگ ۾ اچي ته رنگي ڇڏي، پر جيڪڏهن ڍنگ ۾ اچي ته ٽنگي ڇڏي. پٽ عامر، تون به پوليس آفيسر آهين، توکي ڪنهن شيء جي ڪمي آهي جو تون پوليس فورس ۾ شامل ٿيو آهين؟ تون هيڏي وڏي خاندان جو ٿي ڪري هڪ معمولي نوڪري ٿو ڪرين؟ چاچا سائين، هي نوڪري مان پئسن لاء نه پيو ڪيان، پر غريب مسڪين جي مدد لاء پيو ڪيان ۽ جڏهن مان ننڍو هوندو هوس ته منهنجو مرحوم ڏاڏا سائين مون کي نصيحت ڪندو هيو پر چاهي ڇا به ٿئي پر انسان ذات جي مدد ڪندو رهجانء ۽ وڏو ٿي ڊگري حاصل ڪري مون پوليس فورس جوائن ڪئي. ان وقت پوليس فورس جا ڪجهه حرام خور آفيسر ڪجهه پئسن عيوض منهنجي ڳوٺ جي مظلوم ماڻهن تي ظلم ڪيو. ان وقت مون کي بابا سائين چيو ته تون پوليس فورس جو هڪ ايماندار آفيسر ٿي ڏيکار ۽ دنيا وارن کي ٻڌاء ته هر هڪ آفيسر رشوت خور ۽ حرام خور ناهي هوندو. ان جي لاء مان پوليس فورس جوائن ڪئي. ها جلال، اڄ تون پريشان پيو لڳين. ادا سائين، مان توهان جي ڳالهه نه رکي سگهيم. ان شيروء کي ماري آيس. ان شيروء منهنجي پيء کي مارڻ جي ڪوشش ڪئي. اهو مان ڪيئن برداشت ڪيان؟ ها جلال، تو شيروء کي ماري اهو سٺو ڪم نه ڪيو آهي. اسان انسان ذات جو اهو ڪم ناهي ته ڪنهن ٻئي انسان جي جان وٺون. توکي خبر آهي ته هڪ انسان جو قتل ڪرڻ پوري انسان ذات جو قتل آهي. توهان کي خبر آهي ته اسان ان پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي امت مان آهيون ۽ هن اسان کي محبت ۽ انسانيت جو سبق ڏنو آهي. ادا شيرو انسان نه پر شيطان هيو ۽ ڪجهه پئسن خاطر اوهان کي مارڻ پيو چاهي. شيروء جو مرڻ ئي هن معاشري لاء ڀلو آهي. ٺيڪ آهي هاڻي ان ڳالهه کي ڇڏ. پر هاڻي تون پٽ لکمير کي سمجهاء ته گهر موٽي اچي. جي ادا سائين. مان هاڻي وڃي ٿو چوانس. يا الله! يا الله! اڄ جو انسان ايڏو غافل ٿي چڪو آهي جو شيطان مردود جي رستي تي ٿو هلي. الله سائين هنن کي چڱائي جي تلقين ڪر. بجاول، هلاء گولي هلاء، مون کي منهنجي پيار جو انعام ڏي. دنيا کي خبر پوي ته ملڪيت جي ڪري هن پنهنجي ڀاء کي ماريو آهي. ناهيان مان تنهنجو ڀاء، پهريون تون مرندين، پوء لکمير ۽ جلال مرندا. ادا خير ناهي، وڏو ظلم ٿي ويو آهي. رب پاڪ خير ڪندو، ڇا ٿيو آهي؟ مون کي به ته ٻڌاء. سجاول ڪمال خان تي گولي هڻائي آ ۽ گولي لکمير کي لڳي آهي. ادا هن ظالم وڏو ظلم ڪيو آ. خير ته آهي نه؟ ڪمال خان ۽ انهن جي زال ۽ پٽ ٽئي هميشه لاء هن دنيا مان هليا ويا آهن، مري ويا آهن. لالچ لالچ. لالچ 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 لالچ.